Laisse-moi frapper quand même. وكتدور تقدر نسودني ها. أمي يشفار نسكدر يضي يشفار واحد دراخ ها نسكدر يضي يشفار يضي بالين يشفار كي يشفار ها نسكدر يضي يشفار هي هي الله سطر لا لا. أمي بنا. أزول أزول يا سيما وين مرحبا يسون وقاذي دي تابان داكي دي ثمورت نعبر تمورت وندينيغ يا سيما وين وندينيغ ذاغني ان شاء الله اين ونتوجد غساكيا اكون يعجب وتكسم الخيق دي لا فيديو باستاكيا. احلى سلام احلى تحية لاحلى احباء نقولكم اهلا مرحبا بكم. Les abonnés الجدد اللي انضموا بقوة للقناة نقول لكم شكرا على الثقة، شكرا على التعليقات الجميلة. اللي تفرجوا في داخل الوطن مرحبا، واللي تفرجوا من خارج الوطن نقول لكم اهلا وسهلا. اليوم جيتكم بفيديو جديد متنوع. كيف وجدت لكم فيديو عن كيفية مش عن كيفية كيفاش نعيش، كيفاش نفوت نهاراتي، كيفاش نجوزهم في اغلب الاوقات. Donc نقول لكم تبعوا الفيديو حتى الاخير ان شاء الله تستمتعوا ويعجبكم. امشي دني غادي تزوارا donc براوند شي طوكسيه وسيا امشي سادا يومين كوكايدي غادا في اللون تزرام ثوغاينين على chaîne زايد c'est pour ça قيس باتيني mais quand même قيس ça va هاد تغايا شيت شيط. Donc بغي غ t'encourager مو ذي ثاون مو كما فوذي وكني اكا ال courage ايديو غاي مليح وكني كمية ذك فريديو وان شاء الله يا ربي ذا réussir وتروح من بعيد كي كان السلامة parce que la chaîne كسميتي تخدمة خمرتي بياد دينير سقوي تكعاون كل سقوي. Donc ويكون يعني ثو نعاون فيا ايوا كني encore تروح من بعيد ان شاء الله. اثاني هذي ذي la vidéo باسا تفرج مك شي طاح شو يساعد كومان كوكوي غادا في اللون صافي دماغ دوكسي شيط في كل نهار دماغ شوية ايوا كنو تدي قلتي مالا و تيمغورارا la vidéo خاطر ما تيمغور la vidéo اتعدزات كميض صافي دماغ وندوك كل نهار شوية ذاكي ذي نهار كويك صبغة تدارت صبغ imagine سي هاد دارت مي تدارت à pied. Donc روح خدمة يزمغ يعني افريد la piste خاطر ما دوح افريد يمكن كنا فريد رومي ما هي داغ دوك لي سي هاد دارت زعما تكر النهار صافي وساد يزمع دوك يفردان ندخل منو كفريد ستماشيت. Donc يزمع دوك ليا عاد سينا ايوا كنا داوضا غا تدارت ذاكي مدي حقاق اثي موتو كيرش وكذا نهار ويا ضربو التصافي. Donc كمية وتفرجوا مريحة. بغاختك اثنين les professionnels وما ينكي مسكت سعدات ذي العذاب لا ذي العذاب سعدا يدي ثغاضية mais quand même هكا بوغتي دفع la fin حفظات découvrir اميك يتزقن ثيرطون صافي وتصلت كاين في اللي خاطر تحفظي وذن كينيا وغير ثنومي صافي عقيها ميتورا يا إبدي غحفظها شطح شطح. حبيباتي هنايا كنت نحلب فيهم والله مسكينة عذبتها هكا التي حوايجي يعني مسية درجة ما حتى يوسي صافي كي يقتو يا ضيماني ما تبغي تحفظ يسهي ماضي ماضي. Donc il suffit كان اتسيض و اتكسر كوكرو ذايا كان ذاكي ادسميري غيف كان تنزي و اثويغ اثراغ سفري جدي راك نو يخترع. Toujours يعني ما صبغ خيا parce que يون شوية خدمة صافي وانا كيا تيرمو شوية خدمة نظن دي خيا واكي كان شوية que ce soit نضوماغ نا ما nettoyer دي حاجة كان كي sinon يحج نظن اسكاسكا وانتيني وخدي معاها grand chose même في بحير تسكاسكا وخدي معاها صافي زهرت كان ذيك السن وتساوى غير كازي وذيك السن صافي. ذيكي كان شوية وثورة صافي parce que تتوي ما خدمة la même chose mais كاكي toujours معنا toujours لازايد الا شوي مخالفن افاقيا voilà. حبيباتي العمل في الحوش يعني كيفاش نقولوا يتشابه كل نهار تقول نخدم نفس الخدمة صافي. تيرمو ما دارتش حوايج اخرين هذا العام خاطرش يديا مربطين ما نقدرش حتى البحيرة ما درتش هذا العام. Donc راني ن bricoler برك ونعاون في راجلي باش هكذا نحي عليه الضغط خاطرش وحدو ما يقدرش. C'est pour ça راني ندخل روحي ونخدم ونعاونو صافي. دوك راهم كتويم عاد ت nettoyer وتسويغ ذاكي ذا صاغورني خاطر صاغوراكيا الا وين نجمع يشتوا خاطر سيدي قالو الصرا غيارة الصحة ودينا تسعة من الحق خاطر دي شتوا اين يبغو الصاد وصاغور وتسعي ضارة صافي. مكي نخدم ثورا وين يشمس نك وين يمسن نصر غايث ماذا وين كني زديا إيهان نتلاثة شكارين ونجماعيث ذاخي بخام ماشي ذاخي بخام بقول مكان ذاخي وثمو ناباشي إوا كني أث نجمع نتسو ذي شتوا خاطر افتا. C'est pour ça خاطر لا تي حوايج تسفانايا غير لا تي حوايج يتسفانايا parce que فوق غير كان تيمو la vidéo, c'est pour ça ودهدر غير كلشي هكاكا. Sinon هكاكا نخدم ماذا صار غير نصار غايث غير خاطر لو كان هنجا كذي فارا وين يشمثن كل يوم سن يعني ميح لو كان هنجا دي فارا تقوض تيبس بعيد الشهر بعد ثويام تخمض كان هكاكا بريكينا تخمض حاجة كان هكاكا تمس هذه يطف ديك rapide parce que يحمض سمح لي يحضم مليح يحضم صافي ما بها سمح لي parce que ما دو غير كسيخيا كانتي c'est pour ça حتى الكلمات يروحوا لي même يهضر صارقنيا خاطر ما اما نهار بس كاع وانتي كنتي تسوي شو كي غيمي استعفى على ياك يحام ويحمى يحي صافي اقيب ضاد سخ ما خدم على ال montage, c'est pour ça ما يدوي ما كثيك تروح يهضر سمح ادنو غيامي ذا صاورني صافي كي قادني غدوينا يوم السن نص غايث إغريث نص غاي اف ثمس parce que ما ذاك تما بخامة تقوض اتي ثمس و ذي rapide وذي المطارات c'est pour ça تنتليكيدي ونص غايث وانا نجمع ذي شكارين اشتوا voilà puisque سكيا ال week-end donc نروح الصباح زيك صافي الوقت يقول عيد nettoyer دوك ريف بخام parce que ما نتا صاغور يعني نزرع ثوك ويشمثو كم كانني صافي ذاكي غاش الخدمة nettoyer خذي دار كلها خدمة دوك كسا صاغور نيشمثن كسا دوك ثورصاد نيشمثن وصار غاختي وكنا ديزتي ومكاني. حبيباتي هنايا راني ننظف في ساحة المنزل خاطرش تشور تيبن موسخة ماشي موسخة أوساخ mais tellement كين نعبيو التبن يطيح شوية في الأرض donc جمعتو كامل وحرقتو باش هكذا تولي الساحة تاعنا نقية. الخير ايوا راشين. Bonjour اخي هاي خير تتا هو يشفار ام يشفار نسكت دري يشفار واحد درا ها نسكت دري يشفار يلي بالين يشفار كي يشفار ها نسكت دري يشفار هي هي لاصطار لا شفار. تبغى 5:15 اتسير روبيني دي ما صبغ نسير ذنك كوذي مي ما كاتش تكشط هكا ذي ذا غني سرزة اي غير هكا كي الخسار سرزة سكي ترزة قاك سيضرني بغي هاتيك شراري عندنا تك شراري شتك شراري زعما كنا صارني في السنة لي فشخار باش ما تصورني ديك شراري لي فشخار سيريوزمون في النص سيتك شراري وقيتك شراري اي تني ترزة ترزة كومشيش اش كاين راني حكيت نتفوسي سير تجي نسنا حكيت تفوسي فيه حكيت شراري قادومي سير ذوق ثم طبعا كاين عرفت كاين انا ساهونا نشوفنا عرفت نشوفنا عرفت الناس سير هذا سير قادومي. واحد شغل يا يمكن يمويون ما يفك الصغار خوياك فاقس ديفيزك خوياك. حبيباتي هنايا وصلت للختام. ان شاء الله الفيديو تاع اليوم عجبكم، ان شاء الله نحيت على خاطركم. ما تنسونيش برك بالدعم والتعليق شباب. نقول لكم خليتكم في امان الله الى فيديو اخر ان شاء الله. ثاني يا ما كتسويين بصاد ثقال la vidéo ان شاء الله la vidéo كنا عجبن la vidéo سويس كسم الخير اسمي استنفهم ان شاء الله. ها ونديني جاكم دي لامان دي ثلويث ارتكلت النظام ان شاء الله ما يبغاو حنين. باي باي. كتدور تقدر نسود الدنيا. ها.